ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ٺٽي مان خبر ڏيندا هلون ته غلام الله شهر ۾ دفاع امن ڪائونسل جي طرفان مفت ميڊيڪل ڪئمپ لڳائي وئي جنهن ۾ غلام الله جي مختلف علائقن ۾ مريض آيا هئا جنهن ۾ مفت چڪاس مفت دوائون ڏنيون ويون اڄوڪي ڪئمپ ۾ وڌيڪ مريض خارش ۽ چمڙي جي بيماري جا هئا جيئن ته تازيون برساتون پوڻ سبب ڳوٺن ۾ گندي پاڻي جي ڪري چمڙيون جون بيماريون ٿي ويون انهي کان علاوه ڏندن جو ماهر ڊاڪٽر شام، ڊاڪٽر جمن جاکرو ۽ ٻيا به ڊاڪٽر ڪئمپ ۾ موجود هئا. اڄوڪي ڪئمپ ۾ ٽوٽل 600 مريضن جو چيڪ اپ ڪيا ويا. ڪئمپ ۾ يوم دفاع پاڪستان سنڌ جو صدر حنيف ميمڻ، جنرل سيڪريٽري جاويد لطيف ميمڻ ۽ ضلعي صدر محمد علي خٽڪ، ميڊم شهناز بلوچ ۽ ٻيا يوٿ ونگ جي دوستن ڀرپور ساٿ ڏنو. مهرباني. هي camp defence peace council Pakistan, دفاع امن ڪائونسل پاڪستان جي طرفان مقرر ڪئي وئي آهي. هڪ روزه ۽ هن ڪئمپ ۾ اچڻ کان پوء اسان کي هڪڙي شيء اها ضرور فيل ٿي آهي ته هي تمام پسمانده علائقو آهي هتي اهڙين سوين ڪئمپن جي ضرورت آهي ۽ جيڪي خاص هتي اشوز اسان ڏٺا آهن بيمارين جي حوالي سان ته آئي ۽ اسڪن جي حوالي سان هتي تمام گهڻا پيشنٽ آهن ۽ هتي جي ماڻهن کي سٺن اسپيشلسٽ جي ضرورت آهي اسڪن ۽ آئي جي حوالي سان اسپيشلي اسان جي ڊفينس پيس ڪائونسل جي جيڪا سينٽرل قيادت آهي ان جا اسان کي احڪام آهن ته ٺٽي ضلعي سميت پوري پاڪستان ۾ جتي جتي به مطلب اسان جي تنظيم ڪم ڪري ٿي افواج پاڪستان ۽ پاڪستان جي حقن جي لاء ته اتي پاڪستان جي غريب ماڻهن جي ۽ عوام جي خدمت ڪريون. جيئن ته پوري پاڪستان وانگر پوري سنڌ وانگر اڄ الحمدلله P H U Ghulam Allah ۾ به فري ميڊيڪل ڪيمپ جو اسان ڪم شروع ڪيو آهي. دفاع امن ڪونسل پاڪستان جيڪو آهي اهو پاڪستان جو هڪڙو بهترين ادارو آهي جيڪو عوام جي خدمت جي لاء ڏينهن رات مصروف آهي. اڄ هتي جيڪا ميگا ميڊيڪل ڪيمپ ٿي ان ۾ مختلف اسپيشلسٽ ڊاڪٽر هئا هن ۾ هر قسم جي ميڊيسن هئي ۽ هن ۾ ڪورونا جي ٽيسٽنگ ڪئي وئي ۽ هن ۾ مليريا جي ٽيسٽنگ ڪئي وئي. انشاء الله اڄوڪي ڪامياب ميڊيڪل ڪيمپ کان پوء اسان نيڪسٽ جيڪو ميڊيڪل ڪيمپ لڳائينداسين اهو ڇتوچنڊ ۾، گجو ۾ ۽ جمشاهي ۾ لڳائينداسين. ضلعي ٺٽي جي شهر Ghulam Ullah ۾ defence peace council of Pakistan پاران هڪ ڏينهن جي ميڊيڪل ڪيمپ لڳائي وئي جنهن ۾ ڏندن جو ڊاڪٽر موجود هو ۽ چمڙي جي بيمارين جو ڊاڪٽر موجود هو. اصل ۾ اها ڪيمپ اسان کي defence peace council of Pakistan مرڪز پاران اسان کي ڏني وئي هئي ته برسات کان پوء جيڪي وبائي بيماريون پکڙجن ٿيون يا ڦهلجن ٿيون ان وبائي بيماري کي ڪنٽرول ڪجي. मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।